د دنیا هر کس پکور کے سنگار میزم لگے دلے دے پاغی کی شیشم نصب دا کت استنجا خانو تزے ہم پا دیوال باندے آئینہ دا کت بیوٹی پارلر گورے ہم پا دیوال باندے آئینہ دا کت سکاو تزے ہم پا دیوال باندے آئینہ دا کت چڑک عبادت خانے تزے ہم پا دیوال باندے آئینہ دا کا کمرہ کی ہم شیشہ او آئینہ شدا کا پا سفر کے نو پا بیت کے تا سر شیشہ او آئینہ دا او بیا زما دا اطرافو او دا خار خلقو گورا نو ہر جیب کے تقریباً آئینہ دا او کا آئینہ نی نو دا موبیل کیمرہ پزے دا آئینے باندنن پکار رازی پختنہ کو یار دا شیشہ دمر ضروری والے دا دمر اہم والے دا دمر دا دی کردار زیاد والے دے چہ ہر کس آئینے نہ بغیر گزران نہ کئی نو جواب ملوشی آئینہ پا دیوال باندے نصب بھی انسان پا کیوں گوڑی نو انسان تا داغم مخوی دے بلکار نشتا آئینہ انسان تا زان نخی جمعو گورا بلکہ انسان تا سخی داغم مخوی ستا پا مخ کے کمزے باندے تورا نخو نشان لگے دلے آئینے در توخی چدا نشان پا مخ لگے دلے دے بدخکاری پاکے کا کدا انسان کم گن دپوز وغیرہ بیزائے پروت دے دا فکر نشتا آئینہ کیوں گوری نو آئینہ ورطاغا گن دخی چہ ہم دی عزت خراپی ہم دن دخل کو کرکا پیدا کئی ہم ستا پوزیشن خراپی کڑیر بہترین لباس دے زیب تن کڑے دے خو پوزیشن سر دے روان دا چه پپوز دے دا پاس گن پروتی آئینہ اغا گند اوخی او بیا اتفاق کے حسن دے برقرار شی نو دا آئینی ڈپٹی سلام چستا پا مخ باندے پا شکل کے کمزے باندے گن دے بہر ندے یا نخد بیزایا آئینہ تا تا نشان دہیو کی تا آئینے تا غسکے گے نو ماتے نا چتا ماتا دا زما گند ولو خودو بلکہ فوراً اگا خپل گند پاک کے چخستہ شے آکاویم دغز ذہن کے کا المؤمن مرآت المؤمن دا یو مومن دبل مومن دا پارا شیشہ او آئینہ دا پسا اخلاقوں کے پا کردار کے پا عمل کے چکم بد عمل و کردار دے بل مومن بے در تخی کلچ داغی نشان دہیو کی پشان دا آئینے دا مومن سر دشمنی مکوا دا مومن مماتوا دتا ضرر مرسوا بلکہ فوراً دا دے مومن نشان دہی سرا دا خپل اخلاق و غمو کا اغبت کردار لرے کا زان صفا کا پدے کے دے عزتم دے پدے کے دے حسنم دے پدے کے دے جمالم دے پدے کے دے شرافتم دے پدے کے دے معاشرت کردار و بلندیم دا مومن سر لانجام کوا کم مومن چتا تستا گندو خی اغا پاک کا چھ معاشرت کے مزین و با کردار سریچ المؤمن مرآت المؤمن مومن دبل مومن دبارا آئینہ دا